كان 1600 متر مكعب في الساعه، وهما درك راهم عندنا في 1200 متر مكعب في الساعه. رغم هذا النقص حنا نقدروا نعاودوا ونديماريو لا برودكسيون تاعنا، وما نقدروش نخليو هذا المركب عاطل وحابس وحنا نبقاو نتفرجوا معاه. اذا خدينا تدابير تقنيه، كان برنامج تقني، ويوم الاحد 24 الشهر هذا تاع سبتمبر راح نعاودوا ندخلوا مره اخرى في الانتاج تاع ان بروغرام important. C'est une station de dessalement pour desservir toute la région. C'est une décision qui a été prise par le gouvernement le 5 septembre, il est le 5 octobre, parce que la production au niveau de l'aminoir pour les produits internes, il est de 4,3 milliards de dinars.